محل فرحية ايو شكاليستا محل يخلي فايقول بسيدي الهي ودوني
dhaqan aan garanaynin shakli uu kaga jiro kuwa ayaa cilaysa maxaa yeelay ilaahay waxbuu kala doonahayaa qof walowba waxbuu uu ka doonahayaa waxna waa la doonahayaa addooman baana loo yahay wixii dadka uu ka doonayo ilaahay waa u caddeeyey ana wixii ayagu inay sameeyaan laga doonayo ilaahayna wuxuu u siiyey caqli iyo aragtiyo iyo muxuu ahaa awood ay ku gutaan ayuu u siiyey marka wixii uu ka doonayo ayaga waa u caddeeyey rasul buu ilaahay u soo diray aayaad buu usoo dhiibay dariiqii wuu kala caddeeyey waxna waa la doonahayaa waxa uu la doonayo ilaahay uma sheegin waa ka qariyey marka dadka wixii loo caddeeyey oo ayagana laga doonayay inta iska daayo xaggaa iska nigta wixii ilaahay uu la doonayay ayagoon ogeyn cillaysanhayo taas inay mas-uuliyad ku xambaaraan halkaa doonaya waxaad garanaysaa inay baadiyaysan yihiin يا أيها الذين كوي آمنوا فميانوا أنفقوا بحية مما كحقك بحية رزقناكم عينكو أرزغني من قبل أن يأتي يوم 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 كاس الله بيع بيع فيه فيه سوى صنخانين كان عسي سنجرين ولا صلة صاحب من أين جرين ولا شفاعة شفاعة وحل سقوط رأينا أين جرين والكافرون قالوا هم أيغو الظالمون كوى ظالمين او نفطوض الدنيا ويا هل كان إلهي وحقول واقع يدك المؤمنين تهجرهان يا أيها الذين آمنوا بإلهي لي والكوى فميانوا إيمانك لغيه ليو سفرات أما التلمانك إيمانك كوى قبانو وحان صوصو دفلية أما كان صوصو ومحاوي إن أي بحيان وحي إلهي كوى رزقي إن كان مالي إيمان أين وحبا أفتن كريمين ganacsi usanjirin iyo faa'iidaysi wixii horey loo soo kasbaday mooyi saaxiibnimo wax laisugu talhaya aynan jirin dadkii soo qalooday shafaco aynan jirin yoomkaas intuusan imaanin waxbixiya dadka waxa ugu adeyg badan bakhiilnimo ay ku bakhiilaan naftooda iyo maalkooda labadaasna ilaahay inay bixiyaan buu ku tirtirsinaya naftooda jihaadka ay ku bixiyaanay xaqa difaacaysa maalkooda ay ku bixiyaan xaqa xoojintiisa casirkana maanta intaasuu ku ogyahay السلام عليكم ورحمة الله عصر كان ما توقفك بالله بنها يا آية دلوة بقول كنتم يشتنا دي سورة البقرة كمدة وحانا ويان آية دوه رئيسة آية اللي يرادو آية الكرسي قرآن كا آية ديهيسو وحجرة فضل بدنان ودرادو قاركوت لوشيغي آية دان فضل بدن آياكو سعروري waxaa la sheegay nebigu inuu yiri calayhi salaatu wasalaam shay kasta wuxuu leeyahay kurus qur-aanka kuruskiisu waa suuratulbaqara suuratulbaqarana waxaa aayadaheeda sayid u ah ama qur-aanka aayadihiisana waxaa sayid u ah aayatulkursiy macnaha xadiidka waxa weeyaan nebigu yiri calayhi salaatu wasalaam shay kasta wuxuu leeyahay kurs meel baar ah oo u sarraysuu leeyahay qur-aanka kuruskiisu waa baqara waxaana ku jirta buu yidhi aayad qur-aanka aayadihiisa sayid u ah aayaddaasuna waxa weeyaan aayatulkursiy waxaa lagu tilmaamay inay tahay qur-aanka qalbigiisa inay tahay suuratulbaqara aayaddaanna ay tahay qalbigii suuradda baqara falligaasna waxay ku tusinaya siday u hadlayso iyo mawduuc ay ka hadlayso ilaahay bay ku saabsan tahay aayaddan asmaadiisa sifaadkiisa axwaalkiisa ayay ku saabsan tahay saas daraaddeed ayaa waxaa la yidhi gurigii lagu akhriyo shaydaanku uu ka cararaa ilaahay wuu nabadgeliyaa gurigaas iyo inta deriska u aba allaahu alle laa ilaaha ilaa huwa asaga mooye mid kale ma jirto ma jiro alle asaga mooye mid kaleetoo ilaah ah ma jiro keligiisa alla ah alxay weeyaan mid oo nool nolol xaqiiqi ah ee joogta ah kii nool weeyaan nolol xaqiiqi ah ee joogtaah keligii ayaa iska leh waxa kaleeteen nafleyda nolosoodu waa nolol caariya weeyaan
نول حقيقي أما معنى نول جوكت أما إلهي حي ويا الحي ويا كي أو نول نول الحقيقي الدائم جوكت أعانيسا أي إلهي نول يهي سبحانه وتعالى القيوم كي قمت بدن ويا أقمت بدن خلقه سمام لديس أقمت بدن القائم بنفسه المقوم لغيره كي او نفتيسة اصو تاغن ويان او اباهني من وحكالي وحكا صهري ودنك كارتون ويان كي قمية او امر كيسو اتوسيو اهجا جوي وحي اصاك صهري انا كي اصاق اللو اباهني هاي ويان الهي سبحانه وتعالى وكارتون هاي وحي كصهري ودن وحي كسو هريو إذلنا أسغى يهو باهي وكا قيوم ويان كيو قمت بضان القائم بنفسه نفتيسة كو قمي أو أنوحك لأباهنين المقوم لغيري قل كيسة قمية أو أمر كيسة مامرة ووحي عسا كسو هريو إذل أي أباهي لا تأخذه ما إقبطه سنة كما يؤ ما يقبطه للمرش ولا نوم هردنا ما قبطه حتى با أيوم نمداس تاغ ناشرات جوك تده وقتاغيه خلقه سمامل الديسة كامل نمده رأيه نلاصي سفين هيا مكاسا وحليه إلهي سبحانه وتعالى ما للموضه للمرش ما قبطه هردنا اسكبت دابة هردنا ما قبطه سندو وحويان للمعشرة نعاسك ايا سنان اللي يرهده نوم كنوا هرددوين وقفك تقدغاقي اما حسكي يحوبي كقاضية وعليس قفك كدغاية قلبك كدغاية ومركاس كزولين هيا قرشدي يحوبي بكزولين هيا كاويان نومك مركي الهي سبحانه وتعالى سنما قبطه قمانيو اما للمعشرة حاتر هذا هردنا ما قبط واحد جرت علمات قاركود إني كلاسارين سنة ينعاس ينوم صدحاس إني كلابحية واحد يرادين سنة دو وحاويان مسكحة وليس كل عاية وقف كنو بكينا يهرددا ماشي وقوه الرئيسة نعاس كان إنها ويان وقل كي وليس كاس مسكحة وغلعه ايو مكا عندها اسفو قبان هيا اندونا اي للمون هيا نعاس با مكا ليره ده نوم كنا قلبك ويان او عليس كوين او قفك قرشدي مغل كي احساس كي كزولين هيا كاويان سداسي علماء قارك ان اكل الدوان نعاس كي سنادي نوم علماء قارك ان سنادي نعاس كي اسكو مدبا كتريان حي اللبادبا وحاويان وان للموش حقا مسكح دا كسوا باللابات هيا اندها با نوم كنا وهردده وين ويان او قفك قرشده يحوقي بكزوليني لو وحوليه ما في السماوات السماوات كان حوض وحيه يو ما في الارض الارض حوض وحيه هذه وحوليه الهي سبحانه وتعالى وحي السماوات كان حوض هذه يو وحي الارض حوض هذه ابو ردو ديبوليه ملكنتو ديبوليه يو السبع اسكاله معامل كود ايو ليه وح الله وحي السماوات كده فوضا نوع كستها هذه يا وح الله وحي ارلال لحبيضة نفلي يمن نفلي وحي احادام اصغى يا اسكاله الهي سبحانه وتعالى ابو ردو ديل ملكنتو ديل معامل كود لي من ذا الذي كموي يشفع شفيعي وكما كان شفيعي عنده لا يكتيس إلا بإذنه إلى إذن كي سموي هذا بقوة مشركين تعواكوي أرانيين وحا إلهي كصهر عابدين وما عابدوا إن إلا إلهي إن النودويين مويه وحكا لو عابدوا منه مك إلهي يكتيس الشفيعين نقوه إنه إنه شفيعان أيان عابدين حيالة صداس وكالعتي أرانيين مك وحالة توسين هيا إن أحد إلهي يكتيس كالشفيع قاد كرين إلا أحد وإذن مويه أحد كويد ما ينا أحد وكرالي هيويا روح السنكرة اللي عين إلهي أكتيس شفيعك إلي مهايو لون إدمي مهايو
إلهي وحولي من ذا من وكما ذا كا الذي كاس يشفع الشفيعي وشفع قال كربه عنده إلهي أكتس إلا بإذنه إلهي إذن كيسي إلهي ددي سموي ملك الشفاعة مدن كرواكم مجرويا واستفهام كاري كو إلهي أكتس الشفاعة كمدن كرا أما شفاعة ويدين كرا ما أجره إلهي إذن كيسي إلهي ددي سموي يعلم هو أبيحي ما أبو أبيحي بين أيديهم خلقه هرطوضة يوم خلفهم قداش هذا وحيا ما بين أيديهم هرطوضة وحيا هذه وعيقة حد هرطوضة يال ومن أمر الدنيا الدنيا العمر كده يوم خلفهم وحكدن بيا قداش هذا ومن أمر الآخرة إلهي وأوكي أما صدع عكس هذا بالله الله قبي يعلم وأوكيها إلهي ما بين أيديهم هرطوضة وحيا ومن أمر الآخرة آخر أمر كده وأوكيه وما خلفهم قداش هذا وحيا ومن أمر الدنيا الدنيا ذا أمر كذا وعجه يعلم وعجه ما بين أيديهم هرطة وحية أو الدنيا ذا أحوال كذا أيه وهريال أما قدم بيا عمر الدنيا أنت قدمنا يا ما خلفهم محي قداش هذا الدنيا ذا أنت كسر تكتيا إله وعجه أما يعلم وعجه ما بين أيديهم هرطة وحية هذه عمله هرمر صدي إله وعجه وما خلفهم قداش هذا وحي هذه عمل الكسوة قبض فله أي كسوة تجن إلهي وعجي هذا علم إلهي بلارنان تسايا نلاص رين هي إلهي إني نحبك قرصاني الدنيا آخر من القرصامي الدنيا ده أنت هذه تكتي أنت إيمان دانتا يا آخر يا حوال كده يا قفك النفتي سي وحو عمل فلايو وحو عري وعمل فلي وحو قدارك عمل فلي دوني وحو هدا عمل فلايو وحو حمني سك عمل فلايو وحو ظاهر سنهيو وحو قرصان هايو وحو قولك وجيرو مسكح دو كغفكرا هايو وحو سوبانان بحيي وحو دان إلهي والله سعوده سبحانه وتعالى ولا يحيطون مكوه بهيان أيو خلاقي بشيء شيء من علمه إلهي علمه إساه إلا بما شاوح عصاقو دون مويه خلاق داح انقصده همو دين إني أقوم قارين إني علم قارين إن هرمر لك قاري هدنا إلهي انتو دون مويه وحكالو إلهي معلومات كيسي كقاري كران موجره هدو انتي إلهي والله دونه أيه إنها كوب عريرين هيان مركاسي إليهين وحال لقاري مكاشفات وحيالة سلاس وكاليتا ووحا إلهي والله دونه هيو وحاكا مقان أيه كسير فرابدا وقوم كادحدي سوغا مقان حقي سسره يا حقي سخوصي يا دنيا دي انتي دي تبقي يا انت قدمان وحا صوردان ayagu hadba intii ilaahay ku ogeysiiyo kaliya ay ku ogaan karaan aqligaaga markaad ku eegtana waad garanaysaa dadka aqoontiisu inay aad iyo aad u xadiisan tahay maxay yeelay muddo yar ayuu adduunyada soo galay muddo yar buu joogaa waana ka tagaya wixii ka tagay adduunyadana wax badan baa uga qarsoon wixii ku ogeyay wuu yartahay waxa iman doonaa iska bedelaa inta uu joogana inta uu ku ogaado waxa weeyaan wixii hadba maqalkiisa iyo aragtiyadiisa iyo tajaarubtiisa kaliya soo galaya ka weeyaan wax kale ta kama ogaan karayo ma koobi karaan baa ilaahay leeyahay shay oo ilaahay cilmigiisa ilaahay cilmigiisa waxa la wada macluumaadkiisa waxa ilaahay og yahay waxyaalka ilaahay og yahay kama koobi karaan ilaa bima shaa wixii ilaahay uu doono mooyee intii ilaahay uu doono umbay ka gaari karayaan wasi'a waasi'a hadhi كرسيه كرسيس السماوات سماوات واسعة هذه والأرض أرض واسعة هذه كرسي إلهي واسعة هذه سماوات واسعة هذه أرض واسعة هذه تضبط السماء يتضبط أرض هذه كرسي لقول نحرده وحيلم من نقان هيان كريرة سلسلة أهو لول صحراء أهو بنانا لغو توري أوكالي أي أهان هيان sida kursiga uu weyn yahay arshiga kaas haddana ka sii weyn marka ilaahay kursigiisu waa waasacaadi samaawaadkii arladu waasacaadi oo kursiga muxuu ahaa ayntiisa loola joodo culamada qaarkeedna waxay leeyihiin tamsiil ahaan ayaa meesha ku jira oo waxaa loo wadaa cadamada ilaahay iyo suldaankiisu ayaa waasacaadi oo samaawaadkii arladaba waasacaadi وسع كرسيه كرسي سوى واسع هذه السماوات سماوات واسع هذه والأرض أرض واسع هذه ولا يؤوده
مقص لينيسو حفظهما إلى رنتوض مقص لينيسو سماواتك يا أرلبا إلى رنتوض حفظ انتوض يا وحك كل بحجر إلى رنتوض مقص لينيسو إلهي دبكما إلهي معي قص لينيسو إلى رنتوض يا حفظ انتوض ولا يؤوده مقص لينيسا لليه حفظهما حفظ السماوات والأرض سماوات إلى لنتوض يا أرلضا إلى لنتوض إنت كل احترت إلى لنتوض إلى هي مقص لينيسو وعرين دبقى معها وهو أساق العلي كيسر يويا العظيم أوين حدبا عيدا كل كاد دبقون نقرته وحيالك بدن كل مسيء مقعيد إلهي وحاكمي ده ألا يا كمي ده حكم ده حياة ده حي ويهي وصفات كيسة قيوم ويهي وحكم ده إنه مالك يهي أولي يهي سماوات كأغلاط لحظة انت كسوان عدد أولي يهي وحكم ده عليم إنه يهي يعلم ما بين أيديهم وما خلفهم وحكم ده إن ويهي عظيم وهو العلي العظيم عشر كان مانت انت سكوك يهي والسلام عليكم ورحمة الله عشر كان مانتا وحوكا باللابن هيا عيدا لببقى القمطن يلي حاد سورة البقرة كاملة وحانا كساب سيئي دينكو انقون ادن الوك راهينين وياي وحقفو كقنعه او صغله الهي وحوليه سبحانه وتعالى لا اكراه اكراه موجره في الدين الدين كالحديثة اكراه ليسكو اكراه الدين كالحديثة تاسو تجر تماها aydaan waxaa la sheegay sababtay ku soo degeen in ay ahayd nin asxaabta kamid ah oo laba wiil oo dhalay ay horey u nasraaniyoobeen oo markaas xagga madiina ay soo aadeen in nabigu calayhi salaatu wasalaam markuu soo haajiray dabadeed uu ula yimid labadiisii wiil buu intuu ku dhigay buu yiri idin sii dayn maayo ilaa aad ka islaamtaan ayaguna waxay diidanayeen islaamnimada markaasuu isku soo dacweeyeen nebiga calayhi salaatu wasalaam ayagoo islaamnimada diidaaya iyo aabihi oo raba inuu ku ikraaho qasab ku islaamsiiyo markaasay aayaddaani soo degeen intay aayaddu soo degin waxa uu odhanayay ma aniga qaarkay miyaan u saamaxayaa naar inay galaan anigoo arkaaya manaa mar hadday kufrisan yihiin naar bay socdaan naar bayna galahayaan gabalkay miyaan naar u ogolaan karaa ayagoo u socda oon arkaayo markaa dariiqii naarta inay u socdaan markaasuu sidaas darafta ugu dheganaa oo markaa ulaa idin sii dayn mahayo ilaa aad ka islaamtaan markay aayaddan soo degtayna faraha ayuu isaga qaaday markii ilaahay wuxuu leeyahay laa ikraaha ikraah fi diini diinka laisku ikraaha mawjuud ma ahaanin qad xaqiiqaha tabayana wuu cadaaday arrushdu hanuunkii min alqayi baadinimadii buu ka cadaaday xaqii waa cadaadayo baadilkii buu ka cadaaday iimaankii waa cadaadayo kufrinimadii buu ka cadaaday hanuunkii waa cadaadayo baadinimadii buu ka cadaaday marka qofkii xaqii inuu raaca dooni dariiqiisii waa cad yahay qofkii inuu kufriya doonina xaqii asagoo u cad ayuu ka kufrinhayaa marka sidaas daraaddeed ikraah ma uu jiro waxa weeyaan qofka haddii la ikraaho diinka lagu ikraaho waxa uun laga dhawaajin karaa carabka inuu un shahaadada ku dhawaaqo oo cabsiyo ay ka keento laakiin qalbiga lagama gelin karayo mar haddaan qalbiga wixii uusan ka rumaysnayn oo ka ixtiqaadsanayn dhawaqa carabka ah waxba ka tari maayo iyo camalka xubnaha uu ka sameeyo maadaama qalbiga buu ka diidan yahay sidaas daraaddeed ikraaha laisku ikraaha suuragalba ma aha laa ikraaha ikraah fi diini diinka dhexdiisa ma ahaani qad tabayana rushdu hanuunkii waa cadaaday min alqayi baadinimadii uu ka cadaaday faman yakfur qofkii kufriya bitaaquuti shaydaanka ku kufriya wayu'min rumeeya billaahi ilaahay rumeeya faqad xaqiiqa ahe istamsaka wuu qabsaday bilcurwati dhegtii buu qabsaday ama mareegtii alwusqa oo lagu kalsanaa lanfisaama dhudgu-id ama iyo higmashana lahaa iyada ayna u sugnaanin
والله إلهي سميع عليه مقله ويوحي الوحد له عليم كي أقوي ويوحي لني سنية وقلبك الوقر أن هي الأكسون مكي نلاصة شاقي بينك دعريسة إكراه لسكو إكراه إلينا السور تقال هين لواح اعتقادك يا قلبي وكسع بصني حقي نواح الضادي والصابت إكراه كيني سينا موجروه حقي يا بادي نمدي ويكال عدادين مرك إليه وحوليه سبحانه وتعالى قفكي كفرية ضاغوتك كفرية هذا ضاغوتك محاوه ضاغوتك أصحاب تقارك يدو حكوفة سيرين مثلا سيد عمر مجاهد ركسي لها سوكراتها حكوفة سيرين شيطان بكوفة سيرين ولما لقارك يدنا وحكوفة سيرين كاهنك ميكا وحشيه قيح الدقاهي وحاس كفا اللي كاسنا ضاغوت والغوفة سيري وحاك ليتو ضاغوتك الغوفة سيري ساحرك والغوفة سيرا وحك لاتو ضاغوتك الغوفة سيرا وح اللوحي حد قدبو سودين تكبحة والغوفة سيرا أصنامتنا والغوفة سيرا وحيالك أصدام بالغوفة سيرا مركا وحا أقوع عامسان ويسوه دو اسكلايان وح اللوحي حد قدبو متمرد دو مدحت كيستة من شياطين الجن والإنس إنسي الجن قب الشياطين توضي وحي لمدة قدام با مركاس لو هدي لو فسر وي سو ودا غلايان شيطان كي با سو غلاي كاين كي با سو غلاي ساحر كي با سو غلاي اصنام تي وخي لا خريري با سو غلاي مركا وخ الله وخي حد غدبو ايدي ايا مركا باغود كا لو جودا كي كوفيا باغود كا كو كوفيا كوميا الله كوميا كا اسغا وخي قبصدي با الى الهي حرق بو قبصدي فقد استمسك بالعروة عروة وحالي رادا وذان تدكت هذا أما وحي محوة حال قبان هاي ماشا لقبصان هاي ودكتا كاسا عروة لي رادا وحاك لاتا عروة لي رادا حولها حارق القحر هاي مريك تاوى لي رادا وانا وحا اينا عروة لغم مقعالا هاي دكتي وذان توقع لي قدقان تاي وح ماشا لوضع هاي وما قعانتا ماشا لقا قبان هاي لغم قامين هاي كا اي عروة لي رادا مكا قفكي كوكفرية شياطين تا او الله رمية نقبو قبصدها اللي اما سمريك ايو قبصدي وحنا الله وضع مريك تامين نكتا وقبصدي ايمان كا ايه دين تا اسلام كا ايه الوجودة دين تا اسلام كا وحيكا ديغان تاي حرق او كريتو او قفكو الدرفت او قبصدي او جنة دي او قين ايه الهي رذيه سي لحري رهن ايه سداس او كريتاي تاي مركاس اللي وحو قبصدي حرق أنا مريك بو قبصدي مريك تاسو الوسقى لغوك السيايو أنقو عين المرنة إني قوضو أما أي ضد قوضو أما أي هيغنتو ولغا آمين مريك سداسو كليتا حرق سداسو كليتا وقويت يهيغ مشمدنا عن الهين أيو قبصدي الوسقى لغوك السيايو لنفصام لها قويت يهيغ مشمدنا عن الهين ilaahayna waa maqlaayaa wixii lagu hadlaayo waa maqlaayaa haduu qofku kalimatul kufr ku hadlay kalima kufrnimo keenaysa ama kalima wanaagsan ee tawxiidka iyo shahaadada iyo kalima kale oo khayra uu ku hadlo hadal xun haduu ku hadlo ama hadal fiican uu ku hadlo labadaba ilaahay waa og yahay aleemun ki oo og weeyaan ana waa maqlaayaa wixii uu ku hadlo haday san yihiin iyo haday xun yihiinba aleemun ki ogna weeyo oo هذا القاس وحو أغسوه فلايو يقول جودد أكليه يا قلبك وحو كقرن هايو إني السميع أما إني حميع اعتقاد في عنئة أما اعتقاد حميع إلهي وعقيه سبحانه وتعالى قفو البنا حميد أقوى الله أما إني سيئة يا قلبك أقوى كاع يقوى المرن هيا كلمة وناك سنة وحو مطرته هدي قلبك حميع كجرته وناك وحتركيسة وحا أصلنك وناك قلبك أي أصلنك هدي قلبك وحيهي وناك عربك أما وناك حبنه وحوى مطران قلبك أي وناك وإذل أصلنك سيد النبي عليه الصلاة والسلام وعديه وحبضنا أنصار شيغني النبي عليه الصلاة والسلام ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله وحير وراي جسدك تحديث وحا كجرته عد هلب أه
عدكاسو هدو صوبادو جسدك انتي سي كلا اي صوبانيسو هديو حمادانا انتي سي كلا اي حمانيسو. الله علي ولي الذين كوي ولي قدويان آمنوا فمي يخرجهم وكبحنا اياه من الظلمات مقديد وكبحنا اياه الى النور النور كبحنا اياه. والذين كوي كفروا كفري أولياؤهم أولياء دودو الضاغوت وضاغوت كويان شياطين تويان يوحي الحريرة يخرجونهم ويكساريان من النور النور كي كساران إلى الظلمات مقديال كي أساران. إلهي وحولي سبحانه وتعالى الله كوي ولي ودويان هذا ولي قال الله ما أنا بوالغ فسره ولي الذين قريب الذين كوي كودويان أمنوا فيه كو رمي او ايمان كالغالي الهي قريب ايو وودو وياي انا وودو وينا وحالله وضع رحمة دي سو قدو وياي دنب دافد دي سو قدو وياي ونصرين تي سي وقرقارد دو دو قدو وياي مركا وودو وياي سلاسو قريب وياي. اما الله الهي ولي الذين كوي عمر قوض كيت تولي ويان عمر قوض كيت تولي ويان كو رمي ايان مركا سو كبحيا مقديالك كبحيا نورك وبحية مقديالك وحلوضة كفرك يانوادي سويدين مقديالك كدالان هيا اعتقاد حمد المقديالك كدالان هيا عمل حمدة مقديالك كدالان هيا وحيالك سويدان وحيكين المقدي حق أغلقة حق عقيدة حق محوها قلبك نورك جوك بابا وحاسيكين هيا مركا مقديال ويان حقيب وقفك كؤدنا هيا حقيب مركا مقدي وكسوك يوعكم هيا نور كيس أمه قنم هاي مركز الاسع كفر هي معاسده هي حميال كوردن ايه لغو مرعابة مقديال لغو مرعابة مركز قوة مؤمنين تا الهي وحو كبحية مقديال كاسو كسارة ايه مركزو أسارة الى النور نور كوسارة نور كوحا لغو دا ايمان كويان عمل كصالح ونكسن ويان او ايمان كو لحريرو مركز نور ويان حقيبا او بدام هاي حميدي وناقيبو كالقران هاي جدو سنبو هيا حقيقة السيد تايبو قران هيا مستقبل كسدو كتنبين هاي دونو قران هيا سيدا الدون كانو حال كيسو هاي ماشو كيمي دي وحا لوكياني يقولو جددو ومحوها لغلي هاي وحا مهمة ديسو اي